کتہ چھو تہ روزان کہ ہدی لیرے اچھا روان تا فوی زون اچھا روان تا فوی اچھا جگہ گوار مت گزارش اج گئی بچت گالتی اج گئی موٹی ہن اچھا میں چھن کا سہارا میں اسی ہوئی بچی بچی یس تہ دی دیان سہارا کو سہارا میں جے کھان دار گزرو مس میں جو یہ ہن نک میں کرے موزول میں اج ائے بیچ تہ نہیں لاجاں اسا گئی اج گئی گوار مت تھو گئی یس یہ ہن جو ہم ساتھ کے خبر کے کھوار کھات یہ ہن گوی نیو پس ہم ما ہی ہم گئی بچس میں غلطی میں پس ما ہی مانگا اس پر کریں انسان اس پر کریں وہ انسان بار گوز گن مانگا اس پر کریو رحم میں سے سے اثر ز کی من میں ما پر تے کریو رحم جن سوار چھ ہاں جن سوار کی تو شنا سندر جہن نا جن خانم آره بس کلی رحمت دیونی یه ما ماشی تو چی مگه ماشی؟ تو شد باعث تریم باچی آره باچی آره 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 أمي شو سوي بايتش أخ خداي سوارا شو سوي بايتش باتا بيتش أمي سيم نيتش زوهم سهارا شو سوي نيكا يشام بيتش دانا أنت دميس نيكا سلوغون ما كارو سمي كاس غوار ملتا شيء أبيل كاران مهر بني تمي هر بني كري تراي توني يلا أعرف غلطي شو ستادي وسما ماي في يتراي توني يلا أمي شيء بيا سهارا مو أشت بيا سهارا بيني يم شو سنا باس كان تنا بروت كان بايج بايج بيني شاس يمان بارلا أنا وسما كيا هوس كاران ما غادي يمان كري تمان مهر بني تمي هر بني كري تراي توني يلا اگر غلطی چھس گمس تا دی تو اس پر معافی او چھ گل زگنت منگا معافی اگر غلطی چھس او چھ گل زگنت منگا معافی خدای کرو تو تہ رحم تو امس تہ کرتا ما یم کو رحم اگر غلطی چھس تا دی وس معافی امس مون ما جون آری تا نو امس سیاسر بینن ہند آری تا نو خدای اس من تو امس کے لیے ہمارا بھائی بے قصور ہے کوئی قصور نہیں ہے ہمارا اس کا سہارا ہی ہمارا ہے